تمام انتظامیہ عرفان بھائی اباب رفقہ کار اہل خانہ مینو اس گل کا احساس ہے کہ کچھ کمیاں ایسیا نے کہ بظاہر تو نہیں پوریا ہو سکتیاں بھائی ذوالفقار اس میرے کارواں ہن اس کاروان دے اللہ حسین دے صبر دا صدقہ ورثاں نو صبر بھی دے وے تے حسین دے جوڑے دا صدقہ جنت بھی عطا کرے برادر محترم بھائی افتخار احمد رضوی صاحب بڑے کمال انداز وچ بھائی شکیل اشرف صاحب جتنے بھی سنا خانہ نائے سید زبی مشوسہ صاحب سنن شرافت صاحب بہت سارے لوگوں نے پڑھیا صداتِ کرام جلوہ گر نے میں بھی انشاءاللہ دائرہ وقت ہوں ملحوظ خاطر رکھ دیا چند اشعار کون کون بے تاب ہے کون کون بے چین ہے کہ سیدہ آمنہ دے چین تے درود پڑھا جائے اور رات دے وقت ہوئے تو درود پاک سڑے لبتے ہوئے صلی اللہ علیہ یا صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ بھائی کہہ رہے سن کہ میں وحد محفل ویکھی ہے کہ آخر تک لوگ بڑی محبت نہ سنتے ہیں بجائے عمر دے ٹکٹ کا کوئی ذل لالچ ہوئے بندے بہندے رہتے اس فجر ہو جاندی ہوں ویسے بھی میرے چار دا ٹائم تے ہے جی حضرات چار بج گئے وہ میں اذان سنی تو میں سمجھا بھی مطلب شفا شفا فجر دی اذان دا وقت ہو گیا تے کچھ بندے اس خیال سن بھی چلو ہوں سلام ہو جائے تو زیادہ بہتر ہے تو میں بھی انشاءاللہ کوئی جتنے کوئی طواف ہیں نا جی خانہ کعبے دے انہیں کوئی شعر پڑھ کے اجازت چاہواں گا سات شعر سات دا نام سن کے بھی ساتھ ساتھ کوئی نہیں جی تو ساتھ ساتھ موقع ہوں ہی پتہ لگ جاتا بھی کہنا ساتھ ساتھ ہے پہلے ہم تو شیر تو ہی فیصلہ کر لینا بھی ساتھ پڑھنے یا ساتھ ہی پڑھنے ہاں اللہ میرا سونا اللہ میرا سونا سجدہ ہے اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نال عیب بھی کجدا ہے اللہ میرا سونا ہے اللہ میرا سونا اللہ میرا سونا ہے صرف ایک باری ہاتھ چکنا ہے کہنا ہے اللہ میرا سونا ہے جی تھانوں اللہ دے نال پیار ہے تے تے پانچ سیکنڈ واسطے چکنا ہے تھلے جلدی نہیں کرنا ہاں اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نال عیب بھی کجدا ہے اللہ میرا سونا جیتے رہو اللہ میرا سونا جا جی انڈیا بارڈر ٹپ جائیے نا تو ایک ایک گھر وچ دا دا رب پین
ਤੁਹਾਡਾ ਦੇਖ ਕੇ ਤੇ ਟਾਈਮ ਫਜਰ ਨੇੜੇ ਤੇ ਜਿਹਨੂੰ ਇੱਕ ਦੀ ਸਿੱਖ ਕੇ ਜਿਹਨੂੰ ਇੱਕ ਦੀ ਸਿੱਖ ਕੇ ਤੇ ਜਿਹੜਾ ਆਂਦਾ ਕਿ ਮੇਰਾ ਅੱਲਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਐ ਜਦ 10 ਵਜਦੀ ਪਈ ਹੈ ਤੇ ਕੁਝ ਬੰਦੇ ਜੁੰਬਰ ਦੀ ਸ਼ਕਲ ਵੀ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ ਖੱਲਣ ਮੈਂ ਵੇਂਦਾ ਪਿਆ ਸੋ ਪਰ ਜੁੰਬਰ ਉਦੋਂ ਸਹੀਦੀ ਹੈ ਜਦੋਂ ਉਹਦੇ ਨਾਂ ਤੇ ਵੱਜੇ ਵਰਨਾ ਕੀ ਨਹੀਂ ਇੱਥੇ ਹੋ ਸਕਦਾ ਤੇ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਤੇ ਸਿਰਫ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸਿਰਫ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਸੁਣਨਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਇਹ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਨਾ ਬਾਕੀ ਮੈਂ ਆਪੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਲਾਂਗਾ ਜਿਹੜਾ ਬਾਕੀ ਹੈ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਏ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਏ ਜਿੱਥੇ ਰਹੋ ਵਾਹ ਜਿਹਨੂੰ ਸਜਦਾ ਸਜਦਾ ਰਿਜ਼ਕ ਵੀ ਦਿੰਦਾ ਏ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਏ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਸਾਨੂੰ ਦੱਸਿਆ ਅਰਬੀ ਕੋਈ ਸ਼ੇਰ ਉਸ ਤੋਂ ਬੋਲੇ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਭਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਕਹਿੰਦਾ ਨਾ ਮੈਂ ਚੁੱਪ ਸਰਕਾਰ ਰੱਖਦੇ ਹਾਂ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਲੋਹੀਆਂ ਦੇ ਹੱਥ ਕੱਢ ਬੈਠੇ ਨੇ ਵੀ ਸਰਦੀ ਬੜੀ ਹੈ ਮੇਰਾ ਦਿਲ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਅੱਲਾ ਤੋਂ ਬਗੈਰ ਸਰਦੀ ਹੋਵੇ ਕਿਸੇ ਦੀ ਨਹੀਂ ਸਰਦੀ ਮੌਸਮ ਸਰਦੀ ਹੈ ਇੱਕ ਹੈ ਠੰਡ ਪੈਣੀ ਇੱਕ ਹੈ ਠੰਡ ਲੱਗਣੀ ਜਿਹਨੂੰ ਲੱਗ ਰਹੀ ਹੈ ਉਹ ਹੱਥ ਨਾ ਚੁੱਕੀ ਜਿਹਨੂੰ ਪੈ ਰਹੀ ਹੈ ਨਾ ਇਹ ਬਾਤ ਉਹ ਹੱਥ ਚੁੱਕੇ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਇਹ ਗੱਲ ਵੀ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ ਉਹਦਾ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਹੈ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਜਿਹਨੂੰ ਸਜਦਾ ਸਜਦਾ ਹੈ ਰਿਜ਼ਕ ਵੀ ਦਿੰਦਾ ਏ ਨਲੇ ਐਬ ਵੀ ਕੱਜਦਾ ਏ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਇਹਦਾ ਮਕਸਦ ਸੁਣਨ ਵਾਲਾ ਹੈ ਕੀ ਸ਼ਾਨ ਦੱਸਾਂ ਉਸ ਰੱਬ ਦਾ ਹਾਕਿਮ ਸਭ ਦਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਜਿਹਨੂੰ ਸਜਦਾ ਸਜਦਾ ਏ ਰਿਜ਼ਕ ਵੀ ਦਿੰਦਾ ਏ ਨਾਲੇ ਐਬ ਵੀ ਕੱਜਦਾ ਏ ਅੱਲਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ